اے درگت ءَ مارا جوائن کتا مئے رپورٹر ساجد نور ءَ۔ جی ساجد نور، چے تفصیلات آں اے بابت ءَ؟ جی، پسنی ءِ تہا آپ ءِ جیڑہ گوستگیں 15 روچ ءَ چہ دیما پیداک ءِ، آپ ءِ تنگی ءِ ہلاپ ءَ مروچی پسنی ءِ مہلوک ءَ پسنی پریس کلب ءِ دیما زھرشانی کتا۔ زھرشانی کنوکیں مردمانی گوشگ ہمیش ءَ کہ آیانی سرجمیں پسنی ءِ تہا گوستگیں 15 روچ ءَ چہ آپ ءِ سپلائی آستیں بند ایں۔ دومی نیمگ ءَ زھرشانی ءِ نیام ءَ پبلک ہیلتھ ءِ ایس ڈی او فضل کریم ہم اتکگ ءَ۔ آئی ءِ گوشگ ہمیش ات کہ کیسکو ءَ پسنی ءِ ہرچی کہ واٹر سپلائی ءِ ہما سیکشن استاں، درائینانی بجلی کٹ کتا۔ آئی ءِ سبب اش انت کہ پبلک ہیلتھ کیسکو ءِ گپڑے زر ءَ وامدار انت۔ ہمے سبب ءَ آیاں بجلی بند کتا۔ بجلی بند بیگ ءِ سبب پسنی ءِ تہا آپ ءِ مزنیں شارٹیج ءِ بحران ءِ پیدا بوتگ۔ جی۔ جی، گڑا چے لگی ترا را اے چچو روچ تک اے جو استے نا مسئلہ حل بیتے؟ آئی حوالہ ءَ کیسکو ءِ کہ ہما مردم استاں، واکدار استاں، آیانی گوشگ ہمیش انت، آیانی موقف ہمیش انت کہ محکمہ پبلک ہیلتھ آیانی ہرچی کہ بجلی ءِ بل ءِ مداں وامدار انت، آ زراں جم بکن، آئی ءَ چہ رند اے بجلی بحال کنگ بی۔ زھرشانی کنوکیں مردماں مروچی ڈپٹی کمشنر گوادر ءَ چہ ہمے لوٹ کتا کہ آ بذات خود ڈپٹی کمشنر گوادر اے معاملہ ءِ تہا بیت ایں، بچاری معاملاتاں کہ دو محکمہانی درمیان ءَ وت ماں وتی جنگ ءَ پسنی ءِ مردم استیں، آپ ءَ چہ محروم بیان ءَ، ادا آپ ءِ مزنیں شارٹیجے کپتگ، گوستگیں 15 روچ ءَ چہ ادا شہر ءِ تہا پسنی ءَ آپ نیست ایں۔ جی۔ باز باز منتوار آں تئی ساجد نور، مارا تفصیلات ءَ چہ آگاہ کنگ ءِ واستہ۔ پسنی ءَ آپ ءِ تنگی ءِ ہلاپ ءَ مہلوک دگانی سرا در اتکگ۔ آپ ءِ تنگی ءِ ہلاف ءَ پسنی پریس کلب ءِ دیما زہرشانی درشان کنگ بیتگ۔ زہرشانی کنوکانی گوشگ ءَ کہ گوستگیں 15 روچاں چہ پسنی ءَ آپ ءِ سپلائی بند ایں، چریشی ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ ایں۔